گوشتا اگر کافری پروا نی، تو گوشی بگو لا الہ الا اللہ۔ چیا جند کافری۔ اگر ایمان آرت، شہادہ آرت شرے، اگر شہادہ نیارت جند کافری۔ بلے مسلمان مگو امر مدے کہ بگوشی لا الہ الا اللہ۔ او انچو منگو اولی حکم ہمیشہ اگر مردم موتانی حالتیں، نہ کہ موتا چہ رند، اے غلطیں۔ چیا لہتے مردم سنجی نبی صلی اللہ علیہ وسلم حدیث، لقنوا موتاکم لا الہ الا اللہ۔ گوشتے وتی موت، آ مردم کہ موتانی ہیں بزاں، نہ کہ مردم مرتگاں، اگاں مرتا ہچ درد نہیں آئی ہے۔ اگر تو بگوشی یہ تو چیا باز مردم رو قبرے کنتے، نی گوشیتے لا الہ الا اللہ، اے غلطیں۔ او ہمے ڈولا منی دوستاں، سورت یاسین، سورت یاسین ثابت حدیث نبی صلی اللہ علیہ وسلم نیستے کہ آ مردم موتانی ای سر بوانے۔ روایت ہستے، ابو داؤد روایت کتا، بلے ضعیف حدیث ہے۔ سورت یاسین گوشتے کہ میت آ موتانی ای سر بوانے، آ سکرات ای سر سورت یاسین بوانے بھی، اے ضعیف حدیث ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم سنت نیست چشیں حدیث کہ گوشتے میت سر بوانے۔ انچو ما گو یک حدیث روایت کتا لہتے علماء، بلے ضعیف حدیث ہے، صحیح حدیث نہیں۔ میت گڑا سنت اولی چیز ہمیشہ کہ لا الہ الا اللہ بوشے۔ دومی حکم، انچو کہ آ مرتے دعا بلوٹی مردم واسطے۔ انچو کہ آئی ساہ در کے آئی واسطہ مردم دعا بلوٹیتے۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، حدیث روایت کتا امام مسلم والبیہقی، گوشتے، اذا حضرتم المریض او المیت فقولوا خیرا فإن الملائکة یؤمنون على ما تقولون۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اگر شما بیمار کرا اتکے، اگر میت کرا اتکے، شریں ہبر بکنے، آئی واسطہ شریں دعا بلوٹے، چیا اے ٹیما ملائکت آمین گوشاں۔ ہمے ٹیما کہ میت ساہ در کیتے، اے ٹیما تا ہر چیزے گوشے، میت، ملائکت گوشنتے آمین۔ گڑا بایدیں آئی واسطہ ما شریں دعا بلوٹے میت واسطہ کہ اللہ ای جاگہ شر بکنتے۔ چہ خاص کر ای جاگہ باز مردم کفری ہبر کنتے۔ باز مردم توبہ نعوذ باللہ کفر کنتے اللہ تبارک و تعالی سرا۔ اے ٹائم منی دوستاں بایدے ما آ میت واسطہ دعا بلوٹیں۔ چیا آئی اے ٹائم تئی دعا حاجتیں۔ آئی روح کہ در کیتے، آئی تئی دعا حاجتیں تو آئی واسطہ دعا بلوٹے۔ و ملائکت آمین گوشن تئی دعا سرا۔ اگاں مردم روح درد، آئی وتی ساہ داتا، ادا نی مردمانی سرا واجب چی بیتے؟ میت مو، آئی ساہ درد، ادا آئی مردمانی سرا واجب چی؟ اولی چیز، آئی چماں بند بکننتے۔ چہ وہدے کہ میت مرتے، آئی چم چو برزا بنتے۔ آئی بصر، آئی روحا گوں روتے۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے۔ اولی چیز ہمیشہ آ مردم کہ موجود ہیں، آئی چماں بند بکننتے۔ چہ میت چم گیشتر پچ بنتے اے حالتا۔ دومی چیز، آئی سرا دپاداں چادرے، اگاں کمبلے، انچیں چیزے پر بدینتے۔ وہدے کہ آئی ساہ داتا، چم بند کتا، آئی چادرے، اگاں کمبلے، ہر چیزے آئی پورا پر بدینتے، آئی سرا داں پادا۔ چہ صحیح بخاری حدیث ہستا، بی بی عائشہ رضی اللہ عنہا، صحیح بخاری و مسلم دوئین حدیث ہستا۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ وفات بیتا، سجی ببردة حبرة۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم آئی بزن بردہ گوشنتے، کمبل ڈولینے اگاں چی چیزے کشکی پہ ہمیں نبی صلی اللہ علیہ وسلم پر دیگ بیتا۔ آئی سرا داں پادا میں پیغمبر صلی اللہ علیہ وسلم آ پورا پر دیگ بیتا ہمیں کمبلا وہ۔ او کس آئی دیم پدا پچ نکتا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم مگر ابو بکر۔ چیا اے روچا کہ وفات بیتا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم، ابو بکر دان مدینہ نہ بیتا۔ مدینہ چی ڈڈان آئی دگہ لوگ بیتگا، دگہ جنینان کرا وتی ہمودا شتا۔ چیا اے روچا، دوشنبے روچا نبی صلی اللہ علیہ وسلم صحبہ کمو صحت شتر بیتا۔ صحابہ چارتگا نماز ءَ، بچکندتگی فجر نمازا۔ صحابہ درو گل بیتگا کہ ما رسول صلی اللہ علیہ وسلم اللہ شفا داتا وشے۔ گڑا ابو بکر اے روچا روتی وتی دومی لوگا مدینہ چی ڈن۔ ہمے روچا گڑا مئے نبی صلی اللہ علیہ وسلم وفات کنتے۔ ہمے روچا وفات کنتے مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ گڑا ابو بکر حال رسیتے کہ رسول اللہ علیہ الصلوۃ والسلام وفات کتا۔ اودا چہ کہتے ابو بکر صدیق پترتے بی بی عائشہ لوگا، چہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ لوگا وفات کتا۔ بی بی عائشہ ابو بکر جنکے۔ پترتے بی بی عائشہ لوگا، چارت رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو ہمے کمبلے اگاں چادرے پریں، گڑا اے کمبلا دیر کنتے وتی اے دیما چے بوسئی دنتے دا پیشانیگا۔ چکیتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیشانیگا، گوشتے: بأبي أنت وأمي يا رسول الله، طبت حيا وميتا۔ ابو بکر صدیق منی دوست کہ نبی صلی اللہ علیہ وسلم ادا چادرا کمبلا اے دیما چی دیر کنتے، چکیتے اے پیشانیگا، گوشتے: منی مات پت قربان بباتا تئی واسطہ یا رسول اللہ۔ تو پہک زندگی و موت حالتا وتی تو پہک بیتگے یا رسول اللہ۔ گڑا دومی چیز ہمیش منی دوستاں کہ مردم آئی پورے چادرے اگاں کمبلے انچیں چیزے پر بدینتے۔ بلے اگاں مردم احرام حالت ءَ، مثلاً عمرہ ءَ، اگاں حج ءَ احرام حالت ءَ، احرام گورا ءَ، ہمے حالت ءَ وفات کنتے، آئی سر، دیم و سر پر دئیگ نبی۔ اگاں مردم احرام گورا ءَ، حج ءَ، اگاں عمرہ ءَ ہمے حالت ءَ وفات کن، آئی سرا و دیما پر ندینتے۔ چی حدیث ہستاں صحیح بخاری و مسلم ءَ، حدیث ابن عباس ءَ روایت کتگاں۔ گوشتے یک مردے گوں نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتے حجۃ الوداع ءَ، صحابی ہشتر سرا بی وتی، ہشتر سرا چی کپیتے، ہشتر لگت کن، اے مریتے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے: اغسلوه بماء وسدر وكفنوه في ثوبيه ولا تحنطوه۔ و دگہ یک روایتی ءَ، ولا تطيبوه ولا تخمروا رأسه ولا وجهه فإنه يبعث يوم القيامة ملبيا۔ وہدے کہ وفات کن، نبی صلی اللہ علیہ وسلم امر دا صحابہ، گوشتن غسلی بدیے آپ و کنری تاکاں۔ چہ ہم کنر تاک بیتگاں پیسرا مان کننتے آپاں غسل دینتے میتا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے آپ و سدراں گو ہمیں کنری تاکاں غسلی بدیے و وتی ہمیں احراماں گو کپنی بکنے و آئی دیما، آئی سرا پر مدیے۔ و گوشتے آئی خوشبو بھی مجنے۔ چی احرام حالت ہے نا، جائز نہیں آئی خوشبو چیز جنگ، سینٹ چیز جنگ۔ گوشتے انه يبعث يوم القيامة ملبيا۔ گوشتے قیامت روچا اولی انچو پاد کے قبرا چی، گوشتے لبیک اللهم لبیک، لبیک اللهم لبیک۔ چیا ہمیں حالتا مرتا نا۔ ہرچ حالتی ءَ مریت نبی صلی اللہ علیہ وسلم حدیثا گوشت: من مات على شيء بعث عليه۔ روایت کتا امام احمد حدیث و صحیح قرار داتا امام الالبانی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشت مردم ہرچ حالت بمیری، ہما حالت کیت قیامت روچا۔ مردم حج حالت، احرام حالت مریتے، قیامت روچا قبرا چی وتی پاد کے گوشی لبیک اللهم لبیک۔ آ مردم کہ شہید بیتا پاد کیتے وتی قبر قیامت روچ شہیدی حالت ہون رچان۔ آ مردم توبہ نعوذ باللہ گناہ حالت مرتا، زنا، دزی، دگہ حالت، قیامت روچ ہمیں ڈولا پاد کیتے۔ قیامت روچا ہمیں ڈولا پاد کنگ بیتے۔ او سیمی حکم احکام جنازہ کہ جلدی بکننتے میت تیاریا، بزاں جلدی آئی غسل بدینتے، جنازہ نماز بدیاں، برواں دفن بکننتے، دیرا آئی مدارنتے۔ اے نبی صلی اللہ علیہ وسلم سنت خلاف ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث فرمائنی، روایت کتا امام بخاری و مسلم، گوشتے: اسرعوا بالجنازة فإن تكن صالحة فخير تقدمونه إليه۔